موچارا، پاڻيء جو گلاس پيار نيراني. سيٺ، حڪم کپي تنهنجو. پاڻيء سان وينجهاري ڇڏيائين تڪڙ ۾. پاڻي پيار، وينجهار نه. ڪم چئو هڪڙو، ڪندا ٻيو. توهان چنڊ جي ڪري سڄي ڏينهن ۾ 40 چانهيون به ڪونه ٿيون هلن نيراني. پنڌ پڄي ڪونه، ٿڪ لعنت گوڏن تي. هڪ تان جا پرڪار ڀلا نه. ٻيو کير ۾ پاڻي، ڪير لڙندو هوٽل تي تڪڙ ۾. چڱو چڱو، هاڻي صفائي ڪر، ڪي گراهڪ اچي ويهن نيراني. تيت چليلي جو خيل. اهو ئي آهي ڳالهه. جڳ جهان جو خير، ان جي صدقي اسان جو خير، توهان جو خير. ڇورا، گراهڪن کي پاڻي پيار نيراني. آيو بابا آيو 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 تڪڙ ۾. هاڻي هي گلاس ته کڻي آ نه. گلاس رات هوٽل مان الائي ڪير چورائي ويو آ تڪڙ ۾. هلي ته ڳالهه ته ٻڌ. اسان اهو پاڻي بت ۾ پينداسين بت ۾ ها. گڊ هي جڳ کي چاڙهه ٻوٿ تي. علي علي هوٽل ۾ توپ آهن يا اهي ٽولي ٿي ويا هاڻي چانهه به تتلي ۾ پيڻي پوندي ڇا تتلي ۾. ڪو پنهنجو بچاء آ اهي پيا آهن چانهيون گهڻيون تيار ڪري نيراني. گڊ چانهه به ڀلي پيار ڳوٺ جو وڏو آ ڀا پر پئسا ڪون اٿئي رکت ڪرڻي پوندئي الا. پهريان گراهڪ آيو اڃا ٻوهڻي به ڪانه ڪئي اٿم نيراني. نٿو پيالي ته تنهنجي مرضي اسان پاڻ ۾ ويهي ڪچهري ٿا ڪيون ها. ڪچهري جي لاء ڪا اوطاق جو پاسو وٺو. هي ته هن کي. اڙي تون ڳالهائيندين ته جيل ٿي ويندين هل ته.